علیکم۔ وعلیکم السلام۔ بسم اللہ مولوی۔ بسم اللہ، بڑے ٹھیک ہے، تکڑا ہے۔ شہزاد عالم، بڑے ٹھیک ہے۔ بڑے ٹھیک ہے، تکڑا ہے۔ اللہ ہی رحم ہے۔ یار، ہم لکھا لوگ تھا، دا یہاں شوق ہے، بیگا بیا سے وجہ نہیں، چھائے تھا میں چار بیگھے والی بات ہے۔ سب سے زیادہ صحیح۔ منا گوشتی بیگا بیا، نہیں مچے سے گا سائے اچھا خاصا ہے، یار، نہیں ٹائم ہے شاید۔ تو دیکھ سا، ٹائم ہے، سو 10 انچ نہ، روزی ٹائم چکا گئی ادرا۔ یہ تو اپنا رو آدھے شو دے مروانی۔ جو جو نہ پتہ کا، شو نندا مت شو دے نہیں۔ اور ٹھیک۔ بیا بھی تو۔ السلام علیکم۔ وعلیکم السلام شہزاد۔ بڑے ٹھیک ہے، تکڑا ہے۔ اللہ رحم تے، چے کو مارتے؟ کو مارتا مولوی آتی، میں وٹی پسے دا چوک سا اندرا بنا دے۔ ٹھیک ہے۔ ہاں۔ اے گواجن غریبا۔ داری برو، مولوی شما اجازت ہے، بیا۔ ہاں، ٹھیک ہے۔ السلام علیکم ملک صاحب۔ وعلیکم السلام مولوی، چے حال ہے مولوی؟ بڑے تکڑے۔ بڑے ٹھیک ہو؟ اللہ رحم تے۔ او زیگے مڑات گئے مولوی، دا سے کر دے مامڑے۔ جی ہاں، مامڑا ملک صاحب، مولوی صاحب، مولوی صاحب، ما پاس تک پاس ملے گڑیو موسا ترا منی زر رہتا، ٹھیک ہے؟ ہاں، زر رہتا یار، ما مالے تک مال تک زر ما چوک نہ ڈا بانگا ای دے نی متھاں دا تھانی، تھانی مولوی جک چوک نہ میں گرنی لا پاس لب تھانا تھانی تک چی ہے۔ ایش مولوی۔ ہاں، اے چکرو؟ 15,000 روپیہ مولوی پورے۔ 15,000 آپ سے بھی؟ 15,000 مولوی بین چلا دراز طلاقاں۔ او، اللہ ترا خوش کھا، ٹھیک ہے دا، ٹھیک ہے دا مولوی صاحب۔ ہاں، اے جوانیت کا۔